درویش خان تیکوں سپورٹ کیتی پئے، ولا کمنٹ ہی ہر درویش خان دے اساں شکر گزار ہیسے، نیاز مند ہیسے، درویش خان دی پوری ٹیم دے۔ اللہ تعالیٰ درویش خان کوں انشاءاللہ۔ میں ہک کوشش کیتی پیاں کہ انہیں مدرسے والے ٻالیں کوں کجھ نہ کجھ کیا ہوندے سرپرائز ݙیواں۔ تو سرپرائز ایویں ݙیساں، اگر تساں دوستاں میری ہیلپ کیتی، جیڑھے مسجد دے وچ، مدرسے دے وچ نکے نکے ٻال چھوٹے چھوٹے پڑھدے پئے نا، میں انہیں کوں کجھ نہ کجھ مقصد ہے، ہک ٹائم the میرا دل آہدے انہیں کوں کھاݨا کھواواں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے صدام ملر، اے میر ذوالفقار، اے میرا بھائی ڈالا، اے ٻیٹھا میں آپ۔ کیا حال ہے میر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ جی، توں حال ولا ٹھیک ہے، خیر ہے؟ ݙیسیں حال ولا۔ بس کیا سݨیسوں؟ سیخاں کھادیاں نہیں، پیتیاں نہیں ہیں۔ سر سیخیں بڑی چس ݙتی ہے۔ ایویں نا ٹوٹی بالا جاں سیخاں حاجی کوں کھوا لین سڳدا۔ تے اے ہے ایندا موٹر سائیکل، میرے سارے سنگتی سدھردے ویندن، لیکن ادھا تہاݙا اونویں پھٹ پھٹڑی تے ودے گا، دھکا لائی ودا ہوندے۔ ارے کجھ نیت ہوندے، نیت سدھی کر ہر شے پار۔ نیت یار کینجھی سدھی کراں، ݙسو میں۔ نیت تیرا ہک ڳالھ خراب ہے، جیڑھا چھوٹا یوٹیوبر ہووے، بھاویں اوندا 200 سبسکرائبر، اوندا لنک لا چھوڑ۔ لنک لا۔ یار اچھا، میں ہک بندے the link لاواں، میرے اپݨے آندن 13 ویو، اوندا لنک لا کے نہیں جخ مارݨ والی۔ او میکوں آہدن پیسے گھن لنک لا، یار میں ہوں ویلے سپورٹ کرساں جیڑھے ویلے میرے 8، 10 ہزار ویوز ہوسن۔ اچھا ہݨ میرے ٹک ٹاک دے اتے فالوور ہن ماشاءاللہ، اچھی فین فالوئنگ ہے۔ میرے کہیں بندے میسج کیتے یا میں فرمائش کیتی، میں اوندی ویڈیو ہی بݨائی ہے اور اوندے کٹھے بݨا کے وی ٹک ٹاک دے اتے وائرل کیتی۔ میں کہتا اینکوں لائک کرو، فالو کرو۔ لیکن اے جیڑھا یوٹیوب ہے ساݙا خود کینی چلدا پیا، اساں کیا متھا مار سڳدوں؟ ملر توں آپ سمجھداری۔ اوویں ٹک ٹاک تے جو وائرل تھیا ملین ویوز آندے ہن۔ ہاں، کتنا میں جو کیتی پیا، لیکن ہݨ جیڑھے یوٹیوبر کہیں بندے میرے نال رابطہ کیتا ہوئے، میں اوکوں انفارمیشن ݙینا، اوندے نال جتنا ہیلپ ہوندی ہے او وی کرینا۔ کوئی بندہ اتھاں کمنٹ کر کے نہ آکھسی، غفار بندے، غفار کنے اساں فلانی چیز پچھی، ساکوں نسی ݙسیا۔ لیکن ساریاں چیزاں ݙسیندوں، لیکن ڳالھ ہے سارے اپݨے ویوز کینی۔ جیڑھے ویلے ویوز آ ڳئے، میں پہلے پہلے چھوٹے جیڑھے یوٹیوبر ہن اور وݙے جیڑھے سارے یوٹیوبر ہن، اساں انہیں کوں سلوٹ کریندے سے اور انہیں کنے ساکوں سکھݨ دا ڈھیر کجھ ملدا پئے۔ لیکن چھوٹے یوٹیوبریں دا میں نوکر ہاں، انہیں دی سپورٹ ہی کریساں، نیاز مند ہاں۔ صدام ملر توں میکوں اے گلہ نہ ݙے، میرے اپݨے 12، 13 ویوز ہوندن، کیا بݨسی؟ ہک میری ڳالھ سݨ۔ ہاں، توں ایݙے تھی، ایݙے۔ ہک جوان آکھیا جج کوں، جوان آکھیا جج کوں، جی ہاں۔ توں آکھیا توں ہک جھریٹ مریندی، اساں زندگی ساری جیل اچ سڑدوں۔ سڑدوں۔ تیرے ہک لنک نال انہیں کیا پتہ کشے ودھ پوے یا چل پوے، تو کیا گھاٹا ہے؟ یار تیرے میں ہک خالی ہتھ لاوݨے۔ اڄ دے بعد سارے چھوٹے یوٹیوبر سپورٹ کرے سے، ٹھیک ہے؟ میں بݨیندا پیاں ہک یوٹیوبر یعنی کہ گروپ، اوندے وچ ساری مہینے وار میٹنگ ہی ہوسی، ٻئے وی حالات ہوسن، لنک وی لیسوں، جیڑھے نویں یوٹیوبر ہوسن انہیں کوں سکھیسوں وی سہی، ݙسیسوں وی سہی، او ساری ہیلپ کریسن، اساں انہیں دی کریسوں۔ میں تاں جیڑھے بندے میکوں آہدن لنک لا، او میݙے اڄ تک چینل دے اتے نہ کمنٹ کیتی پوندن، نہ سبسکرائب کیتی پوندن، نہ ویڈیو ݙیکھدن۔ کافی دوست ایہو جہے ہن نا، میں اڄ صدام میکوں کھلوائے، لیکن اپݨا لنک بھیج ݙیسن، میں انہاں دی ویڈیو وی ݙیہداں، سبسکرائبر ہی کرنا، پچھ ݙے کنے کنے۔ لیکن میݙی وی چینل، میݙا کمنٹ ہی ڳیا کھڑا ہوندا، ولا ہی میکوں کمنٹ میݙے چینل دا نہیں ہوندا۔ یار، ریت نہیں ہووݨا چاہیدا۔ اگر تساں میرا لنک بھیجیندو، کم از کم میرا چینل تے ݙیکھو، میرا نہیں ویرے تے۔ سپورٹ کرو، کمنٹ ݙیو، لائک، شیئر، ہر شے پچھے واضح۔ ہݨ میرے 3700 سبسکرائبر ہن، میں گھٹ کنے گھٹ ایں ٹائم 4، 5 ہزار بندے کوں سبسکرائب کیتی پیاں، جیندے دے وچوں ادھ تے تقریباً تقریباً 60 کنے 70 جیڑھا سینئر یوٹیوبر ہے، ٻئے سارے جونیئر ہے۔ میرے لنک بھیجیندے تاں سارے چینل کوں سبسکرائب کر، کمنٹ کر، اتھاں میں ونڄ کمنٹ کرنا، لائک کرنا، میرا کمنٹ جو ڳیا کھڑا ہوندے، ولا ہی میݙے چینل تے نہیں ہوندے۔ ݙس ایہو جہے بندے دا کیا کیا ڳالھ ہے؟ درویش خان تیکوں سپورٹ کیتی پئے، ولا کمنٹ ہی ہر درویش خان دے اساں شکر گزار ہیسے، نیاز مند ہیسے، درویش خان دی پوری ٹیم دے۔ اللہ تعالیٰ درویش خان کوں سلامت رکھے، وسدا رہوے۔ اوندیاں کمال محبتاں ہن ملیر خان، درویش خان دے اساں شکر اور مخلص اور بہترین اور زبردست کلچر کوں اجاگر کرݨ والا درویش خان ہے۔ ہر نکے وݙے یوٹیوبر دی سپورٹ وی کریندے، نال کمنٹ وی کریندے۔ اللہ تعالیٰ درویش خان کوں مزید ترقیاں ݙیوے اور کامیابیاں ݙیوے۔ اساں اوندے واسطے دعائے گو ہیسے۔ اللہ پاک انہیں the channel کوں زیادہ وائرل کرے، او کلچر کوں، علاقے دیاں محرومیاں، انہیں کوں پروموٹ ٻیٹھا کریندے۔ تے اللہ انہیں کوں خوش رکھے۔ ملیرا سارے اے حال حویل ہن۔ اڄ دی ویڈیو ایویں تھوڑی جئی تساں دوستاں دے نال ہے، نکڑے نکڑے ٻال ٻلونگڑے کھڑن تھئے۔ کیا ݙیہدے پیو اوئے؟ ٹھیک ہو؟ آ سوتر، کیا حال ہے؟ ہک ٻئی درخواست انہیں کوں پھر ایویں۔ ہاں۔ چوٹی بالا جݙݨ آؤ، سیخاں ضرور کھوائے۔ سیخاں ضرور کھوائے۔ کیوں، کچیاں ہوندیاں؟ ہاں سر۔ ٹیسٹی ہوندے، ٹیسٹی۔ خیر ہے مولوی، ٹھیک ہی؟ اور تتیا؟ کتویں سپارے اچ پڑھدا پئیں؟ 17واں سپارہ۔ حافظہ ناظرہ؟ حافظہ۔ ماشاءاللہ، سبحان اللہ، اے چھوٹا ٻال 17ویں سپارے اچ حفظہ کریندا پئے۔ انشاءاللہ، اے میں ہک کوشش کیتی پیاں کہ انہیں مدرسے والے ٻالیں کوں کجھ نہ کجھ کیا ہوندے، سرپرائز ݙیواں۔ تو سرپرائز ایویں ݙیساں، اگر تساں دوستاں میری ہیلپ کیتی، جیڑھے مسجد دے وچ، مدرسے دے وچ نکے نکے ٻال چھوٹے چھوٹے پڑھدے پئے نا، میں انہیں کوں کجھ نہ کجھ مقصد ہے، ہک ٹائم the میرا دل آہدے انہیں کوں کھاݨا کھواواں یا انہیں کوں کوئی ایہو جیہاں مقصد ہے ݙیکھ بھال کروں، کیونکہ اساں ٻنہیں جائیں دے اتے تے کھا ویندوں، مدرسے دے جیڑھے ٻال غریب مسکین ہوندن، قرآن پڑھدے پئے ہوندن، جنہیں دی وجہ کنے ساݙا دین، ساݙا اسلام، ساݙی اصلاح تھیندی پئی ہوندی ہے، اساں لوک انہیں کوں سپورٹ نہیں سے کریندے۔ انشاءاللہ اے میں مدرسے دے نال ٻیٹھاں چا، اے مدرسہ ہی ہے، عیدگاہ وی ہے، جنازہ وی ہے، سارا کجھ وی ہے۔ انشاءاللہ انہیں ٻالیں دی وی کجھ نہ کجھ اساں ہیلپ ضرور کریساں میں، لیکن کرݨا تساں ہے، اور میں تہاکوں صرف گزارش کریساں، درخواست کریساں۔ اللہ پاک تساں سارے دوستوں